منا۔ سر منا تو ئے؟ انا سر منا۔ دیر اڑے سر منا۔ یل دے اڑے ٹینیا۔ سرپد بو نا، سر منا۔ پلکاں۔ کچٹ ناٹ، صحیح نا، کچٹ ناٹ۔ ٹیری ءَ دے، ٹیری کش، ٹیری کش۔ استاد ءَ گوں لیب کنے، زانتکار ءَ گوں لیب کنے، لیب ءِ جند شما نزانے۔ ٹیری بو بلا سرا۔ ہاں، اڑے۔ ہاں۔ اے چونیں لیبے؟ تو وتی پیس توکا کو پرچا؟ ما شاٹ جا پیس شو۔ انچے پنچے بجنا۔ گنوک سارے۔ دماغ خراب مکن، زی خراب کو چیز ہم جنے۔ دماغ خراب مکن او۔ ترا ما اچے پنچے بجن تو ہوش بے۔ روانی پتال دیں تو زنڈی مردی بزن۔ برو پتال دے، برو، برو، یل دے، برو، کچک برو دے۔ پتال دے، برو۔ مرو تی پتال دیں، پتال دے، لیب نزانے کار، لیب کنے پتال دے، برو پتال دے، برو۔ چپورت۔ آڑے تو منی برات آڑ جتا تو انچیں بلائیں مردمے ئے۔ برات ما نہ جتا، تی برات کل کنگا ایں۔ چون کل کنگا ایں؟ کھلاڑی ہوں لیب میں لیب کٹے تھا۔ نہ لوٹی لیب، درا ادا چے، درا، درا، درا۔ بزی تی لٹ برو اڑے ہماگو۔ سلام علیکم۔ وعلیکم السلام منی چو۔ ناکو چی حال ایں؟ چی حال ایں منی چو؟ برابر ایں ناکو، تو جوڑ ئے؟ شکر ایں اللہ ایں من چو، حالاں بدے، ایری اتکگے؟ ایری نہ اتکگاں ناکو، تو چکا منی برات جتا۔ ناکنے۔ او ناکو، تئی چو ننکے نہ ایں کہ منی برات جتا، وتی چکا سرپد کن، بگو آئندہ منی براتا مجاں۔ منی چک سوب سرا پاد کا، ابا من رواں کاری کناں۔ من نزاناں کارا شتا کہ تئی برات جتا۔ تئی چک کاری ئے؟ تئی چک سوب سرا پاد کئے گوں گونڈواں ٹیری لیب کن۔ اے کاری ئے؟ سوبی کارا شتا۔ انا اے کارا نہ، اے چکانی گوما ٹیری لیبا ایں۔ انی منی چک لیبا ایں۔ او لیبا ایں، یکے چکا را دکہ داتگی دپ پرشتا۔ دپ اونا پچ بوتا گونڈو ئے۔ شریں کہ وتی برات نیارتا، دگہ تی چکا را سک جتگ تے۔ ایشرا کارے من سرا بکپات، ابا اے سوب سرا پجرا پاد کا کہ ابا من رواں کارے کناں۔ اے پاد کا و کارا شتا۔ من و سوبی نے گوشگا کہ منی چک گرم سرا شتا کارا۔ منی چک بزگیں کہ گرم سرا کارا ایں۔ صبر کتر من دردے کشاں۔ منی چک، تو برو۔ تو برو، تو ہچ مگوش۔ کہ تی موش سمجھاری نا۔ ما رواں ناکو، بلے وتی چکا سرپد کن کہ سک لٹوا۔ وتا یہ سمجھاری نا۔ چکی روچے منا نبو۔ کار کپتگ گو چکی اشتگے۔ سوب سرا وجہ پاد کا کہ من رواں پہ کارے کناں۔ کار بدل ہمشی کہ شتا چکانی گوما ٹیری لیبا ایں۔ کلام ترا پروشات گو چکیا۔ شریں کاری تو در گتا ہے۔ بسم اللہ یا اللہ، بسم اللہ۔ کپتے سجی ہمیں منی چک کاراں۔ کلام ترا بجن گو چکی۔ کجا تو شتا ترا من دردے کشاں۔ من بلائیں لیبی ءَ، منی گوں کس لیب کت نہ کن۔ سجی چکاں بیا، سجی نہ کٹاں انشاءاللہ۔ گونڈو ءَ بلے حال مدے کہ ہوشیاریں، گونڈو گڑا نیاں لیب نہ کناں۔ کس ءَ حال مدے دے کہ لیب کن۔ ہر کسی لیب کن بیت۔ من سوبگی نے ترا پٹگاں، ٹیری لیب زانے انا۔ گپ کن، دتانا پیش دارے۔ اے ٹیری ءَ بزیر، تی کسگا اچ زر ءَ منا بدے۔ ٹیری ءَ چو بدار۔ دودا برو پلا کونج چلائیں۔ تا لیباں پیش دار تو کٹے ما۔ من بلائیں کلاڑی ءَ، ما انگتا من کسا نہ کٹتا۔ آ دودا، من مزنیں کلاڑی ءَ تو لیب نہ کنے زانا۔ چکاں گو تو بھی ہوشیار ئے، بیا ما تو لیب کنے۔ بیا ما تو لیب کنے، زانگ بھی کئے کٹی۔ او دودا، دودا، اے لیب وڑا نہ کک سر۔ شوقی کپوتے بچا ترا گونے وا۔ من ادا تو دو ٹیری دیاں۔ دو انا پنچ۔ ما اے 30 روپے زرتگا، کپوتا بدے۔ کپوتا منا دے، تو دو ٹیری دیاں۔ بلے کسا حال مدے، دو ٹیری داتگے ہو۔ او۔ من مرچی سک تماشا کتا۔ دو ٹیری دیما بلائیں کپوتے منا داتگے۔ اے بے عقلی گونڈوئی ءَ۔ ابا۔ ہاں، بچہ تو کجا بیتگے؟ ما شتگا کارا، ما لیٹ بیتگا، منا کارا داشتگی۔ کلام ترا گوں کارا بجاں، تو سوبی نے لیبا بوتگے۔ من کجا لیبا بیتگاں؟ ترا کیا چکانی گوما لیبا بیتگ، تو مرابی چکا نام گئے۔ گوشتے ادا اسنوکر لیبا بیتا، ٹیری لیبا بیتا۔ کلام ترا بجا تو کاری روچے نہ بیتے۔ او تو بات ہے، تئی واسطہ میں اے زیارت و پرا زیارت بوتے، تو بچی بے۔ بچی جندے نہ بیتے، بر ترا کارا لگائیں واجہ کرا۔ واجہ کرا ترا برا کارا لگائینا۔ شر کارے؟ من وزانتا تو کاری مردمے نے، کاری دپ و دیم ترا پرنی۔ پیر و عاجزاں چیٹگا بدل ہم شپ روچ بننتا تئی دمبا بکپاں۔ بنند دا بنند ترا مرگک بجاں۔ منی چہ تو روچ پہ روچ پٹانے۔ تو سوب سرا پجرا منی کرا پاد کائے کہ ابا من رواں اودا کار کناں۔ تو کار بدلا روئے لیب کنے۔ من رواں واجہ کرا۔ تو بنند وتی موٹرا چالو کن، درچکو کاں آپ بدے۔ من واجہ کرا گپ جناں و کایاں۔ اللہ مالک ترا نوکری لگائینی۔ اللہ مالک تئی گوما گلکاری منی چک نبی۔ بلے ابا، تا کیا گوشتا من لیب جند نہ کتا۔ ہلا، او تو منی گندگے جتا بچہ، تو لیبا بوتگے۔ لیبا بوتگے تو اے گپا مجن کہ لیبا نہ بیتگاں۔ ترا کیا گوشتا من لیبا بیتگاں؟ تو لیبا بوتگے تو اے گپا مجن کہ من لیبا نہ بیتگاں۔ مرا بخش چکا جتا۔ مرا بخش چکا تی حال من داتا۔ مرا بخش چکا ترا گوشتا؟ مرا بخش چکا من گوشتا۔ من انی ہمودا چہ سیٹے کرا آئے گیا۔ گوشی ترا کارا نداراں۔ گوشی منی بچک پورے آنی جاگہ نہیں۔ یک بچکے ساری گتگے۔ تو بچی جندے نہ بوتے منی سرا کپتے رسوا گوں بچیا۔ تئی واسطہ من چے چے نہ کو، اے زیار تو پر زر تو مبوتے نے شترا۔ پاتا درچکاں آپ دے، من رو دو واجہ کرا۔ واجہ میں نے تنگ نہ بیلے ترا کارا لگائی ابا نہیں۔ پیپ کجے درچکاں آپ دیاں؟ پیپ آئی اودائی۔ درچکاں آپ دے، کلام ترا بجن گوتی کارا۔ بس زک تو تو منا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام واجہ۔ چونے واجہ، ڈڈو وشے، طبیعت وشے؟ شکر وشیں واجہ، تو وشے ڈڈے؟ برزا بنند واجہ، بیا برزا نند، برزا بنند۔ شر صاحب، ما ادا نشتگاں۔ برزا نند واجہ، برزا نند، کرسی سرا نند۔ حالاں بدے واجہ، تو خیریت کے؟ واجہ من خیریت کے، من غریبی آورتا۔ واجہ ما اتکگاں۔ جی آؤ۔ منا یک ننکی ہستے۔ بلے۔ منی واجہ ننکا کارا لگائین، ما بزگیں۔ ما سک بزگیں واجہ۔ ما غریبیں واجہ۔ منی گونڈوا تو وتی کرا کارا لگائین، اللہ مالکے۔ واجہ سوپا درکے ڈنا۔ بلے۔ اے رو ہمسایگانی چکانی گوما۔ ادا لیب و اودا لیب۔ ادا لیب و اودا لیب۔ ایشا جنگے منی سرا داتا شوما۔ ما اتکگاں واجہ منی نو گونڈوا کارا لگائین۔ ما بزگیں واجہ۔ تو بس کن، ہچ مگو ناکو، اللہ خیر کن۔ تو باندا وتی گونڈو ءَ بیار، ما چاراں لگائینانے، انشاءاللہ وڑے کنانے۔ شریں منی واجہ۔ خدائے دوستی ءَ پہ منی گونڈو ءَ کارا لگائین کہ من بزگاں۔ واجہ ما سک بزگیں۔ انشاءاللہ واجہ۔ بس تو برو وتی گونڈو ءَ بیار واجہ، اللہ خیر کن۔ تئی من دست تنگراں واجہ۔ انا، انا ناکو، انا مسئلہ نہیں۔ من وتی چکا پہ کاراں۔ شریں واجہ۔ گڑا تو بچاری پدا۔ مہربانی واجہ۔ منی چوک، بسم اللہ، ترا جنی آگا، بسم اللہ، بسم اللہ۔ بس تراڑے کلام بجا، تو منا گئی تو شوم۔ کلام ترا بجا، تو منا تر منچل کوا۔ ترا مرگ، ترا مرگ بجن گوتی آپا۔ ما اتکا ترا، تو من واجہ گوشت، تو برو تو گدا مٹن، تو برو چپل۔ تو برو چپل بند کن، واجہ کرا ترا من واجہ گو چکا بیار۔ موٹر بند کن برو۔ کلام ترا بجا گو نادانیا۔ کلام ترا بجا گو جمکی۔ ترا میں گرما، گرما شتو کارا لگائے، ما اتکا تو من ڈر کاپ جنے ترا۔ کلام بجا گو چکی شوم۔ آپا من گائے پدگاری شوما۔ جلدی کنو بیا گرک بو۔ ابا برے من تیاراں۔ تیار ہے منی چوک۔ بریں گڑا بریں۔ تو برے چونے کار من لگائینگ ئے؟ کار ابا شریں کارے، گورنمنٹ نوکری ہے۔ شریں تنخواہ رسی۔ تو بری گپ مجا، بریں منی چوک بریں۔ بیا من چوک بیا۔ بیا من چوک بیا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ واجہ تو جوڑ ئے؟ جوڑ ئے ڈڈے واجہ، خیریت ئے؟ دگہ واجہ ہیر وشیں؟ شکر اللہ ہے منی چوک۔ واجہ۔ جی۔ موتی ننو کار تو بیچارے جست و پرسانی بکن کارے بارے۔ اچھا، اشیں تی گونڈو؟ ہمشی ابا منی گونڈو، ہمشی بیچارے۔ ہاں، دگہ حالاں بدے واجہ، تو جوڑ ئے؟ شکر ہے واجہ۔ باریں حالاں بدے، تو اسکول ونتا؟ اسکول منی خیال ءَ من دو ونتا۔ واجہ اے دو گوشی من ونتا؟ واجہ ہمے ونتگ انتی۔ واجہ دوا کدی نوکری رسی؟ واجہ من تی کرا آورتا واجہ، منی گونڈو ءَ کارا لگائیں۔ گونڈو بزگیں۔ واجہ شے دو کلاس ونتا، دو کلاس ءَ و نوکری نرسی مرچی باندا۔ نوکری ءَ ڈگری لوٹی، 10، 12 کلاس نہ ونے ترا نوکری نرسی۔ واجہ من ایشی ءَ چون بکناں، ما وتی ارس تئی کرا آورتا۔ واجہ من ترا گپے کناں، ایشی ءَ زور بر، یک بر ایشی ءَ وانین۔ وانین؟ ایشی ءَ وانین، اے 10، 12 جماعت پاس کن، نی بیار ایشی ءَ منی کرا۔ ابا، ما ترا ساری ءَ ما دو کلاس ونتا، منا نزیری۔ تو جاہلی کو۔ واجہ! جی۔ واجہ، ما تئی گپا زوراں۔ ما رواں وتی گونڈو ءَ داخل کناں اسکول ءَ۔ داخل کن، یک برے وتی گونڈو ءَ وانین۔ رندا بیارے منی کرا، ما نوکری ءَ لگائینانے۔ شریں منی واجہ، ما تئی گپا زوراں، وشی قرباناں۔ وشی منی واجہ۔ عجیب و غریبیں مردم ادا کاینت منی کرا۔ جست کتا، تو چیچو کلاس ونتا؟ گوشی، من دو کلاس ونتا۔ دو کلاس ءَ کدی نوکری رسی؟ دو کلاس ءَ مرچی باندا نوکری رسی؟ عجیبیں مردم، منی سمجھ کار نہ کن۔ چار ٹال دار من چتا اد جمع کتا، ہمیشاں کشت وتی سنگتان داں۔ ابا، داراں چو کنگا ئے؟ انچو من داراں بندگایاں۔ ابا، نریں؟ تو ابا تیار ئے؟ ابا، تیاراں۔ شریں من چک برے۔ یا اللہ، پیر و عاجزیں مانی دستا بگر منی ابا۔ برے ابا۔ ابا، ماسٹر لوگا ایں؟ مرچی من چک آتوارے، ماسٹر لوگا بی۔ من چک پتر، پتر من چک بیا۔ سلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم سلام جی۔ ماسٹر صاحب تو جوڑے واجہ؟ خیر الحمدللہ، تو وشے؟ ماسٹر صاحب تو جوڑے؟ الحمدللہ، شما وتی حالاں کنے باریں؟ حال وشے ماسٹر صاحب، تو حال کتی طبیعت وشے؟ خیر شکر الحمدللہ، تو جوڑے، شر جوڑے، ڈڈے، ڈڈ بیتگے؟ واجہ۔ بلے۔ ما شتے تی اسکول ءَ۔ بلے۔ اسکول تی بند ءَ۔ ما جست و پرس کناں بوتے تی لوگ ءَ اتکیں۔ بلے شمارا اللہ بیاری۔ اسکول ءَ نگبہ سر مرچی اتوار ایں۔ اتوار ءَ اسکول بند باں۔ دگہ ہیر ایں، شما وتی گپاں بجنے، ہیری اتکگے؟ بلے واجہ، ما ہیری اتکگیں۔ ہاؤ۔ ما اتکگاں کہ منی ننو ءَ اسکول ءَ داخل کن۔ شرم واجہ برتا۔ ننک کجیں گڑا؟ ننک واجہ اش من گون انگو۔ سبحان اللہ، اے تئی چکیں؟ او واجہ، اے منی چکیں واجہ۔ تئی چک نئیں؟ واجہ، اے منی پتیں۔ اے تئی پتیں، تو ایشی چکے؟ جی واجہ۔ شما چیا اتکگے منی کرا؟ واجہ، ما وتی ننک آورت تی کرا۔ منی ننک ءَ اسکول ءَ داخل کن، اللہ ترا ثوابے داں۔ واجہ، وانگ و راستی گونڈوانی واسطہ ایں۔ اسکول سرکار ءَ چکانی واسطہ کتا۔ ایشی ءَ برو سور بدے۔ اے سیرے عمر ءَ ایں۔ اے وانگ ءِ کدا و نئیں، چکے و نئیں۔ چنچو سال انت ترا بچا؟ منا بی 28 بی۔ 28۔ 28 سال میں چنچکا وانینانی، 28 وانینانی؟ مئے اسکول ءَ 28 و نہ واناں۔ واجہ، منی گپا گوشدار۔ ہما ٹیما من کسان اتاں، من پتا را گو منا زر بدے، من اسکول ءَ رواں۔ ہاؤ۔ گوشی من اسکول ءِ واسطہ من زر دات نہ کناں۔ ہاؤ۔ چپ کن، ہچ نہ گوشے۔ بس کت سلام پروشا۔ قدرت کو چکی ءَ شتگے۔ ابا، من صحیح گوشاں۔ واجہ، اشی مات زندگ بوتا، من شرم محنت کتا۔ بچار گپ واجہ چی ایں نا؟ انو اشی عمر وانگ ءِ گوستہ ابا۔ بلے واجہ۔ اشی ءَ برو مزدوری، چات جنگ زانے؟ چات جنگ من نزاناں۔ چاتے بجن مچی ءَ درنگ بئے۔ اے ماسٹر، اے مئیگی نہ، ما تی کرا اتکہ اسکول وانگ ءِ واسطہ۔ نہ، اسکول ءَ بچا۔ اسکول ءِ واسطہ مارا وانینے، ما بزانیں۔ نہ، تئی کدے مردماں نماسگ رندا واجہ، تئی عمر شتہ وانگ ءِ۔ ماسٹر، غلطی پتئیگیں۔ یک صدی ءِ واسطہ مئے لچکاری پرمارتگی۔ ماسٹر صاحب، دیما اینکو کا، اشو مئے گپ ءَ ترا جناں۔ بلے۔ سجیں کار منی ہمے پٹیں بچ کاراں۔ واجہ، آ ٹیما کہ پاتکا و رستا، ما ایشی ءَ را برتا اسکول ءَ داخل کتا۔ اے چک پرا چک، اے چک پرا چک، اے چک پرا چک، اے کجا واجہ وانگی اے؟ ادا کپوتے، اودا ٹیری اے، پنچ دیم ہمیشی۔ تو سرپدی مردم یے، تو اے چوریگی حرکتاں یل دے۔ ما وا زی ترا بازار ءَ دی، من کایا گرگا شتاں، تو گوں گونڈواں لیبا ات ئے۔ واجہ لیبا ایں؟ بلے واجہ۔ پرندوشی ءَ شپ ءَ پاتکا، گوشی ابا من رواں کارا، چدا چشو کارا۔ ما ہمدا درچکانی بنا تچک بوتاں، من دی مرابکشے بچکا کات، اتکو من گوشتے کہ تئی چکا منی برات جتا۔ اے واجہ شریں کار کوانی۔ ماسٹر، منی گپا گوش دار۔ ماسٹر، اے تو بیتے اور پتے کرا منافقی کتا۔ پتے کرا تو منافقی کتا۔ تئی چکا جنگ کتا، ٹیری لیب کتا۔ ترا ما ماسٹر سمجھتا، تو بے منافقی ماسٹری ئے۔ نہ، ما گوشیں واجہ شما چپ بے سات، بسرے مردم عزت نزانے، بے چوری، چوری، گونڈو، گونڈو۔ ما سب بے ادبی منی چک۔ منافقی کتا ماسٹر صاحب کتا۔ تو میری لوگا۔ نوانا ماسٹر کرا۔ تو میری لوگا پدک۔ نوانا۔ پد ترا مرگو بجنگو چکیا، ترا کلام ربانی بجنا۔ تو واجہ ڈنا بری، ڈنا بری۔ نزانے۔ مر سب وشے، پھر تو درد کشاں۔ دنیا شتا ماہا سری واجہ۔ مئے پدریچ اتکہ ایشیں۔ نوں پیریں کپوت رامگ بی، اے وانگ ءِ عمر ءَ مپت ءَ مئے ٹیم ءَ را زوال کو۔ ما گونڈوے سبق ءَ باندا یات دے، مرچی ما چارنے کجام۔ السلام علیکم گلیں چاروکاں، من حفیظ شمبے۔ امیت کناں کہ مئے اے ایپیسوڈ شمارا دوست بی۔ شما ایشی ءَ سبسکرائب بکنے، لائک بکنے اور شیئر بکنے۔ جی گلیں چاروکاں، مئے اتکگیں ایپیسوڈ اتک، شما چارت۔ امید ایں کہ شمارا سک باز دوست بوت۔ ایشی ءِ توکا یک کمی شما لازم محسوس کنت۔ مئے برات حفیظ قاضی اے ایپیسوڈ ءَ پش کپتہ کہ آئی ءِ گونڈوئی ءِ طبیعت کمو ناساز بوتہ و دیم پہ کراچی ءَ شتہ۔ دعا بکنے کہ اللہ تبارک و تعالی حفیظ جان ءِ گونڈو ءَ شفا بداں۔ پدا انشاءاللہ شما دیما کئیت و وتارا پیش داری۔ سلامت باتے۔